حلقہ پی بی سی 6 کلات ءَ ٹریبیونل فیصلہ ءِ ہلاپ ضیاء لانگو ءِ اپیل ءِ سرا سپریم کورٹ ءَ کیس گوشدارگ بیتگ۔ آمید گس ءَ ضیاء لانگو ءِ اپیل رد کتگ ءُ الیکشن ٹریبیونل ءِ فیصلہ برقرار ایر کتگ۔ آمید گس ءَ الیکشن ٹریبیونل ءِ نیمگ ءَ چہ زرتگیں جرمانہ ءِ زر ایدھی فاؤنڈیشن ءَ دیگ ءِ کڈنی داتگ۔ حلقہ پی بی سی 6 کلات ءَ ٹریبیونل فیصلہ ءِ ہلاپ ضیاء لانگو ءِ اپیل ءِ سرا سپریم کورٹ ءَ کیس گوشدارگ بیتگ۔ آمید گس ءَ ضیاء لانگو ءِ اپیل رد کتگ ءُ الیکشن ٹریبیونل ءِ فیصلہ برقرار ایر کتگ۔ آمید گس ءَ الیکشن ٹریبیونل ءِ نیمگ ءَ چہ زرتگیں جرمانہ ءِ زر ایدھی فاؤنڈیشن ءَ دیگ ءِ کڈنی داتگ۔